سلام سلام كبرات تخاتلت ليلو تي في كما يوعدكم كما يحديركم تملسنا مزيناكم علنا يا أبوتاتنا خم سلوسي بحانتي وينشف كلت تعف ويكا بحانت أمنسي كلت تعف مالتي يبلو زي ناي أبوتاتنا مسلايو عالم كا مسمع بالتكنولوجين قال انت حق زانتنا يا بوتاتنا بهيلن بهلون طراي زيكونه حقاوي تاريخ اتغبيراتو تطقمللا مالتي استريو زلهم ناي عالمنا استراققه ناي مدري اصواريو درعات مكاين زعاتقو بحاده غزي شمنته علامه زهرم حاده غزي تتكوسسي شمنته غزي علامه زهرم اب شمنته بوتاتات استفالالي بوتاتات زلو نابنت درعات مكاين كخونا خلا تانكتات كخونا خلا دفاعات كخون خل شمنته بوتاتات صعوق بوتاتات بحاده غزي تتكوسو دواع يبلو مالتي كم استريو زلو سلازي ريخما يخماون تجارب بفلاي ولاون وتهدرات ناي شعبيات نبركم ابتخينات ناي تجراي ناي قلع ورار عدل غيركم زوصاهم ኢትዮጵያ عاتقات زنبرت ريخما يخم دارغا مالسي كمزي اي نبرن ز عينت عتقي نبران ز حجي عاتقات زلا ግን استفالالي زمناو اصوار ابيد شعبيان هو حتن زي نبره انديام اب زخونه بوتاتات زخونه مسحاب ويكا مزلاق كغاطم كله اب سراويت ኢትዮጵያ شعبيا تسكيمو استفالالي ميلا تطقيمو ني ኤርትራ يتونيرو مسون حدا خابت كورفيا زفطره امونغو سراويت امونغو سرعات بلصقنان ጉጀለ ህግደፍን ሓደ ኻቡይቲ መምንዛዕ استفالالي زمناوا شعبيا بايزوي ممنزع طراي امبر اي شمتني شعبيا سانتيم يوصني ناطوار شعبيا سانتيم زوص ندنب فتح ኤርትራ نمبتان طراي بليونات دولارات يسلع دحارك قلصي وي صباحن قلصينا كم بعلزي ارستودو ارابستودو زبلو اب كندا زلو اب ادمنتن تزي تغاغي نخم بعل نسوم استفالالي بجتات يسلعني مولن كالوتون مليم مالتي كسابت زحامقه زر مرغم زبحال زر سناي دي زر مرغم زبحال نعوسي كراريم غزيم لونو من زر سناي من زر مرغم حانت صبغتي كرار غزيم يم درفخان دليانا تا كزاربنا ام دليم تبلسي نعان دليانا لزسخ هاغراوي اخا الحانتي مقام مسلكايو ስለዚህ خنطቀመላ አይና ገለገለይሎም ጎስጉሶም امينهم بخرار افانيمو مالتي ስለዚህ شعبيان دنب فتح ኤርትራ بجت سلعمبر نصوارات نسراويت حسبو حدا وتهدرنا ኤርትራ 3 عامات يزغبر ጫمو እናለገበ ኮንጎ مالتي እናለገበ ተረኺቡ ብስተፋላለይ ኻ ባዕሉ ይገዝእ تزي كوين نمبر وتهدراو خدانكم مغبو بزنقص ماشلا باني موالو حدا غزي انا يذكر شعبيا اباغيعنا استراليا كوين حميمن تبكيلن نبحرخ غحفان ابغلخ غحفا شعبيا بنصا انا خوس دنيلا اسقاطلا سريحه تبلعنا نير انا يذكر وصاتكم بقى سويلكا ابسومون ابسالس تحمم مچم تمغيبنا شعبيا استغحفه ነገር ወይ ካ ገለመለምበር نسراويت ويكان ننتحنت نيرترا يتقم يتبلو ايتتكبروني نسلطان ازتقم ግን كل ነገር تقبر شعبيا ስለዚህ ريخم نمبال يتموت هدرات شعبيا نوركم زمناو اصوارنا ኢትዮጵያ ተጋሩም ባዕልኩም ريخم ካብ ድሮን ጀሚርካ حساب ድርዓት መካይን ክሳብ እትጸሊም ካላሽን ዝبሃል ፋኖውን ዝዞምቶ ዝነበረ كله اب سراويت ኢትዮጵያ ኣብስተሓተ ኣጋሩን ዝነበረ زمناو اصوار ኢትዮጵያ سي بزمناو اصواريا اب كينات تساتف اندحري اب كينات اتيا سويل كخمزنا هواحاتن شعبيان
حسبوا حجي نريهم زلنا وتهدرات وحاتي مكالاخل الدرون علنا نابلو خشكعوم صنيحهم موداتا مكالاخل الدرون مالت قوصل تشفين كان درون اقرب مسيل كان مشكع مالتي لمو تشاو ناي درون مكالاخلسي بقى قوصل تشفينا قرب مسيلنا بزي انا شكع درون ولا حدا نقرا يترئنيا بقى طلع قول اقرب مسيلنا انا نشكع عنبر كالو ولا حدا نقرا يبلنا لمو مالتي سلازي تاين مبالي ابزو وانزي درجع عمت يقبر كبعل أذربيجانن كالوت هاجرات معبولات ناي أصوار كامبانيات زلون هاجرات زمصوتو إثيوبيا إز تريو زلهم عينات أصوارات عادي غالا مالتي بستفعل بقداي دبلوماسي عالمون قدمها بلا قبل على إثيوبيا زنبر إجادات شلل مالسي ريا خمسة إجادان يريو ريا خمسة رأيت سميعة خمسة سمعت أفكوس بلا تخبع على أذربيجان زمناو أطوارات مصني يروح حد جزيون ثلاثة دين قال عبيت مراقب كمان أبقى بحري شعبي حيزون نيرو مالتي معلتاوي بب جزيو أطوارات كاب معبلات هاجرات كمستريوهم زلهم عينة أطوارات إثيوبيا كتمز صنيحة مالتي قدفو بزعبه هو حتى ينزاربنا شعبيا ون شعبيا أفيلم خمار ريو يفلتن زي أطوارات زي مش كشمتو مش كونونو أفيلمون يبولون مالتي سو انتلي وخا اتن اب غزيناي كويناتناي تግራይ بحنساب كلو صمدو فطيرهم كلو شعبيان بلصقنان كاب سراويتناي إثيوبيا كاب حالتات مكلخال إثيوبيا زمنزعن بقى بعلنا خنحوزينا دحنافتي خنصنحينا نعناي طراينا بلا اشكيعو ني ارترا زئتون ابي احمد ون تزاريبو وي بزحات ون تزاريبو ميم سو ازታት زي كوين امبر يبلان شعبيا ولا حدا ነገር يبلو مالتي ስለዚህ ኢትዮጵያ ابز وان እዚ ዛ عينت اصوارات عاطيقه تركب مالتي ከምቲ ዝበልኩኹም بحد ግዜ ተተኩይዙ بحد ዕላማሲ ኣብ ሸሞንተ ቦታ ዝሃርም ሃይፐርሶኒክ عاطيقه لا ኢትዮጵያ مالتي تريو لكم حنساب مستتكوسه شمونت بوتاتات يخوعت مالتي سو بحد علامه اب شمونت بوتا زهرم هايبرسونيك عاطيقه لا ኢትዮጵያ بحنت امني كلتعف مهرام مالتي زخا نقحات موداتا نقحات مالتي ስለዚህ ኣብ ኢትዮጵያ ኃይል ምክልኻል ኢትዮጵያ عاطيقو ዘሎ ወይ ከዓ ዝረአ ዘሎ ዘመናዊ ዕጥቅን ኣጽዋራትን كم زنرئ زلنا بحنت امني شمنت عف مهرام زخل عينت مالتي بحد غزي تتكسو شمنت استراتيجيكاو بوتاتات زهرم ازيو استراققه زمناو اصوار اب سراويت حيلتات مكلخال ኢትዮጵያ አሎ ማለት اب حيل اير مخاغدفو درونات مخنياتو من بايزوي درون ኢትዮጵያ سرعت بلصقنا عدلني اب سمايات تግራይሲ بناصነት ዝደለየ ዕላማ ሃሪሙ ይመለስ ማለት ድሮኑሲ ተደሊ ይስእል ተደሊ ዕላማ ይሃርም ተደሊ ነዊሕ ሰዓታት ኮለል ይብል ኣብ ሰማያት ትግራይ ድሮን ናይ ሓይሊ ኣየር ኢትዮጵያ እዚ ጽዋር እዚ ኣብ ዝተፈላለዩ ዘለው ሸሞንተ ዕላማታት ብሓደ ግዜ ተኩሱ يهرم مالتيو اب ايد سراويت حيلتات مكلخال ኢትዮጵያ خا አሎ ማለት ኢትዮጵያ ብዝእዋን እዚ ካብ كلاشين ጀሚርካ xab ድሮን አዝዮም ስተራቀቁ አይነት አጽዋራት عاطيقሎ ማለት ኢትዮጵያ ካብ كلاشين ጀሚራ استفላለየ ቦምባታት ገለመለ ግደፎ زبomba ናይ በዓል ሻዕቢያ ናይ ህወሓትን ቦምባ ቻይና ዶ ቦምባ ገለመለ ዝብሎ ናይ ቀደም ናይ ሱሳታት ከም ዘይኮነ ሎሚ ሓንቲ ቦምባሲ ክንደይ ተፈናጀራ ክንድምንታይ ዝተኣከበ ሰራዊት ትበስዕ ህይወቱ ትሕልፍ እዚ ኣብ ኢድ ሰራዊት ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ዘሎ ሶ ካብ كلاشين ጀሚሮ xab ድሮን ኣዝዮም ዘመናውያን ኣጽዋራት ኣብ ኢድ ሰራዊት ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ አሎ ሻዕቢያ ማለት
ኣይፍቀድን ግብፂ መከላኸሊ ድሮን ንህወሓት ክትህብ ዓለም ኣይትፈቅድን ዓለም ኣይትፈቅድን ማለት እዩ ምክንያቱ ጸጥታን ፖለቲካን ናይ ዓለምና ኣብ ኢትዮጵያ እዩ ቁጠባ እንኮላይ ኩሉ ነገር ምስኡ ከዓ 130 ሚሊዮን ኢትዮጵያዊ ተበታቲኑ ግዳይ በቃ ንዓለም ዘሸግር ግዳይ ረድኤትን ስደትን ዝኸውን ኣይትደልን ዓለም ሶ ግብፂ ሓደራ ድሮን ከይትህቢ ተባሂላ ተዓጊዳ ፀረ ድሮን ከይትህቢ ማለት ኩሉ ትምንቅስቃሳት ስለያዊ ሓበሬታታት ኣብ ኢድ ዓለምና ካብ ግብፂ እንታይ ይኸይድ ገለመለገለ ኩሉ ይረአ ንፖለቲካኦም ንጸጥታኦም ሓደጋ ስለ ዘይኮነ ሸለል ይብልዎ ማለት ኣብ ድሮንን ኣብ ፀረ ድሮንን ድሕሪ በፂሓና ብሻዕብያና ህወሓት ስዑዲ ፀረ ድሮን እንኳን ሻዕብያ ይሃበት ድሮን እንኳን ሻዕብያ ይሃበት ሻዕብያ ድሮን ይብሉ ናይ ድሮን ክኢላታት ኣለዎ ክላስ እዩ ገንዘብ ከፊልካ ዝመሃር እዩ ዘምሃሮም ደቂ ጀነራላትን ናቱ ዓሌት ማለት ናይ ባዕሉ ዓሌት ሻዕብያ ስለዚህ ኣብ ኢትዮጵያ ግን ሳላ ዲፕሎማሲ ስርዓት ብልጽግና ምስ ኩሉ ዓለም ዓቆኑ ዝሓልፎ ዲፕሎማሲ ዘሎ ዓቆኑ ዝሓልፎ ፈተውታ ዓለም ፈተውቲ ኢትዮጵያ تسعة خميت وخنا انتن هاجرات 9 خميت ني إثيوبيا زفتوام قالي ان كيف فتواني إثيوبيا زفتوا له بوليتيكانن قطبانن صطتانن نموحس بزح ነገር ማለት كيف فتواني إثيوبيا مليئن سو ايتشكعو تجارب بفلاي مچم عقمنا هو حد ريهم يهم اما اخل تمام مقله كاس ባህላውያን ጀነራላትን ካድረታትን መራሕትን ናይ ህወሓት ይኮብሉ ኣብ ዝተባህለ ቦታ ብናጽነት ድዋዕ ዓቢላ ድሮን ካልኡን ከምኡ ማለት ኣብ ጥቃ ሸራሮ 43 ኮሙ ብንቅርቅር ቢላቶም ሸረሪናውን ሪኹም ካልኦት ቦታታት ኣብ ራያውን ሪኹም የለን ግብረ መልሲ ፀረ ድሮን ዝበሃል ናይ ህወሓት ቆጽል ተሸፊንካ ገረብ ምምሳል ጥራይና ብሰራዊት ትእዛዝ ካልኦ ለሓደል ሶ ታይን ምባል የመወዳታ ኢትዮጵያ ኩሉ ዓይነት ሰራዊት ብቁዕ ኣጽዋራት ብቁዕ ብሙሉ ኣዝዮም ዘመናውያን ዝኾኑ ኣጽዋራት ኣብ ውሽጢ ሓደ ዓመት ኢትዮጵያ ወኒናቶም ኣላ ማለት ብሓደ ዕላማ ከምቲ ዝበልኩኹም ኣብ 8 ቦታ ዝሃርም ሃይፐርሶኒክ ዝበሃል ሓድሽ ዝተራቀቀ ዘመናዊ ኣጽዋር ኣብ ኢትዮጵያ ተዓጢቁሎ ኣብ ኢድ ሰራዊት ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ኣሎ ማለት ብሓንቲ እምነ ክልተ ዑፍ ከም ምህራም ከም ዝናይ ቦታትና ብህሎ ማለት ስለዚህ ኣብ ኢትዮጵያ ሓይል ኣየር ምክልኻል ሓይል ምክልኻል ኢትዮጵያ ስለዚህ ኣብ ኢትዮጵያ ሓይል ምክልኻል ኣብ ትውሽጢ ዝረአ ዘሎ ዘመናዊ ዕጥቅን ኣጽዋራትን ከም ዝንሪኦ ዘለና ብሓንቲ እምኒ 8 ዑፍ ምህራም ዘኽእል ኣዝዩ ኣብ ዓለምና ስቲል ናው ኣብ ግብሪ ዝውዕል ዘሎ ሃይፐርሶኒክ ተዓጢቁሎ ኢትዮጵያ ሰራዊታ ሓይል ምድሪ ዝበሃል ተመካናይዝድ ዝበሃል እዚ ዓይነት ኣጽዋር ተሸኪሙሎ ማለት ከምዛ ዓይነት ኣጽዋር ሓሙሽተ እንድሕርና ኣብ ትግራይ ወፊሩሲ ዋ ትግራይ ደኽጠፈ ኮይና ስለዚህ ግደፈው ሞት ሰራዊት ዳቤሎ ታይ ሓንሳብ ምስተተኮሰኮ ሸረሪና ኮሪናና ባይዘው ሰራዊት ወድ ሰብተ ዘይኣሚኑ ሕንጊድ ወድ ሰብተ ኣሚኑ ኸኣ TDF ሪኹም ይኹ ትማሊ ካብ ቆላታት ተንቤንን ሩባታት ተከዘን እናወደቀን እናተሰአ ዝተኣከቡ ሽሾ ሰራዊት ምንም ከዓገትዎ ያ መስዋዕት ተኸፊሉ ደብረ ብርሃን በጽሕ ህወሓት ግን ዝወነነቶ ፖለቲካ ስለ ዘይነበራ
ጽርግያ መልሳቶ ነቲ ሰራዊት ካብ ኣፍ ደጋ አዲስ አበባ ግዳይ ድሮን ኮይኑ ካብ ሓንቲ ስድራ ግደፎሞ ካብ ሓደ ኣሃዱ ወይ ናይ ሰራዊት ካብ ሓንቲ ስድራ መልእክትና ጾነቱ በብዝወፈርዎ 1.5 ሚልዮን ትግራዋይ ኣብ ሓጺር ወርሒ ህይወቱ ሓሊፉ ማለት ግደፍ ኣጽዋራት ክትውንን ህወሓትሲ ፖለቲካው ብቁዕ ምስ ዓለም ዘራኽብ የብላን ወይ ኣይትውንን ሶ መልእክትና እዚ እዩ እቲ ኢትዮጵያ ዓጢቃቱ ዘላ ንምፍላጥ ወይ ከዓ ሓበሬታ ንምሃብ እዩ ምናልባሽ ሰራዊት ህወሓት ሲ እንታይ ትገብር ብምንታይ ተደናግር ዘላ ንሕብረተሰብ ኣብ ሓደ ድፋዕና ኣብነት ኣብ ሸረሪና እንተይልናሲ ኣስታት 600 ዝኸውን መንእሰይ ትግራይ ኣብዛ ዘይትጠቀም ኩናት ናይ ሸረሪና ነዊሕ ሰዓታት እውን ዘይቀጸለት ህይወቱ ሕሊፋቶስ 100 ዘይኮኑ ማሪኻ ህዝቢ ትግራይ ከተደናግር ድራማ ተሰርሓሉላ ማለት እዩ ሰሎም ብኸምኡ ዝዕሾ ትግራዋይ ክህልዩ ይብሉ ሓደ ዝኹይናት ንመን ኢልካኻ ትሳተፎ ካልኣይ ንመን ኢልካኻ ኣካልካ ትጎድል ንመን ኢሉ እዩ ከመስዋዕቲ ዝኽፈል ሳልሳይ ህወሓት ወላ ሓደ ነገር ዝዓጠቆቶ የብላ ፖለቲካ ዕጥቂ የብላ ዝዓጠቆቶ ፖለቲካ የብላ ዝዓጠቆቶ ዘመናዊ ኣጽዋር የብላ ይገርም እኮ ተመሊስኩም ረኣይወት ናይ ሸረሪና ዝተማረኸ ኣጽዋራትሲ ናይ ደደቢትን ናይ ሳሕልን ናይ ቀደም እኮ حسبو لوم غواندي تعطق ديها غواندي نيربو لوم سيمانوف تعطق ديها سيمانوف نيربو لومي ناي سبعاتات زنبره M14 زبحال تعطق ديها M14 نيربو غواندي ازيوم كمارخوسي ازيوم ابيد سراويت كصلحسي ناي حفرت غوي صلولو زمسل كلاشن ناي سراويت حالتات من كل إثيوبيا مسكشافون أوتوماتيك تايم ما هنقول لكم هنا سلازي عدكنا هو حات بقى بروباغندا مثلال نهزب تراي عدكنا هو حات مقدقات نمن سي تግራይ نهزب تግራይ نديتات تغارو نتن دقن لي خن زد حنقم نعم مقدقات ازي عدكنا هو حات مرشان دقن استيو اما خل صرغيا صحاي قطري ገጭኻ بمكينا مغتات عدقنا ህወሓት እዚ እስር ቤታት ማዕላያ ዘይብሉ እስር ቤት ንወዲ ሰብ ብዘይ ወዓሎም ብዘይ ገበሮም መخصاص ከምዚ ናይ በዓል ሓደ ግዜ ዝረኣናይ ናይ ሸዊት ውዳሴ ዝበሃል ፖለቲከኛን ጋዜጠኛን ሰለማው ቃልሲ እሱስ ኩናት ኳ ዝዕጥቃው ቃልሲ ኳ ይመርጽ በቃ ህወሓት ተዛሪብና ንስዓራ ይዝብ ንዑ ኳሲ ተቃዊምን ኢላስ ባጃጅ ሙሉእ خلاشን ሒዙ ጸኒሑ ኣጽዋራት ሒዙ ጸኒሑ ኢላቱ ስለዚ ዕጥቅና ህወሓት ሕሶት ጸለመ መቅታል ምርሻን እስር ቤት እዝታት እዩ ከምዚ ንሪኦ ዘለና ሻዕብያን ህወሓትን ብፊልሙን ሪኦም ይፈልጡን ስለዚ መንእሰይ ትግራይ ነብስኻ ድሕን ትሪኦ ለኻ ዕጥቅታት ናይ ታይ ገደሰካ እዝብ ዝባንካ ዓለብ ትፈቅድ ንምንታይ ናርኣኻ የምዕባለ ዘመናዊ ምዕባለ ናይ ኢትዮጵያ እናርኣኻ ዕጥቃዊ ኣጽዋራት ዘመናዊ ዕጥቂ ኣጽዋራት ናይ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ እና ፈለጥቃይ ህዝብ ትግራይ ጸላእ ከም ዘይብሉ ብጀካ ሻዕብያን ህወሓትን ፋኖን ባዕልኻ ናብ ሓው ናብ ዘይ በቃ ዝጎነፀካ ዘይብልካስ ናብ ሓው ተኣቱ መንእሰይ ትግራይ ዝጎነፀካ ዘይብልካ ናብ ሓው ድርግም ኢልካ ተኣቱ ስለዚ ነዚ ኩነታት ከተንብብዎ ኣለኩም ክትርድእዎ ኣለኩም ክተስተውዕሉሉ ኣለኩም መንእሰያት ተጋሩ ድሓር ከምዝና ኤርትራ
استحصرت عدت تخون بر تግራይ ሎሚ መማረጽ ለኩም ይናዓኹም ብዝተፈላለየ መንገዲ ሻዕብያ ጽቡቅ ገይሩ ንራያ ከየኽበባ ካሎ ዶባት ዓፋርን ትግራይን ዶባት ኣምሓራን ትግራይን ከዓጾና ሃሎ ሻዕብያ ያላ ውጹ ኣብ ከተማታት ኢትዮጵያ በሰላም ንበሩ ጽባሕ ንግሆ ከሕጉሰኩም ጽባሕ ንግሆ ከኹርዓኩም ጽባሕ ንግሆ ደቁኹም በቃ ብናጽነት ክነብሩ ምህላውኩም ጥራይሲ ናጽነት ይንደቁኹም ምህላውኩም ጥራይሲ ኩርዓት ሓበን ቅሳነት ይነድኹም ትግራይ ካ ትህሉላ መወዳእታ ተሊኹም ይኹም ትግራይ ከም ትግራይ ተቀጽል እምበር ሎሚ እንተ ተሰዊእኻ ዝቅጽል ዓዲ የለ ዝቅጽል ሕብረተሰብ የለ ኣብ ኤርትራ ናብ ትግራይ ምክንያቱ ንስርዓታት እዩ ኣብ ትግራይ መስዋዕቲ ዝኽፈል ንህወሓት ኮይኑ ኣብ ኤርትራ መስዋዕቲ ዝኽፈል ንሻዕብያ ኮይኑ ስለዚ ሓበሬታና ኹብራት ተኸታተልቲ ሎ ቲቪ ክሳብ መወዳእታ መደብና ምሳና ስለ ዝጸናሕኹም ኣመስጊና ሰላም ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ኢትዮጵያ ንመላእ ከባቢና ንህዝቢ ዓለም ዳሓን ጽንሑ